وقت جنا دو دے کام پڑھ دو سلام سلام علیکم یا اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھر عبداللہ دے آیا آمینہ نال سونا اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھر عبداللہ دے آیا آمینہ دلال سونا آمینہ دلال سونا زلفوں بلیر کیا قرآن بچے رب دا قرآن سارا مدنی دی شان بچے او زلفوں بلین دیا قسم قرآن بچے رب دا قرآن سارا مدنی دی سنا درود پڑھو مگر رب سے ضرور بھیجنا خود بھی صلاتا بھیجے رب ذل جلال سونا آمینہ دلال سونا